آل محمد كما صليت على إبراهيم وعلى إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذ أخذ الله ميثاق النبيين لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرن قال أأقررتم وأخذتم على ذلكم إسري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين تن من وارا جس نے دیکھا چہرہ کملی والے کا تن من وارا جس نے دیکھا چہرہ کملی والے کا اے مولا ایک بار دکھا دے جلوہ کملی والے کا نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں
جس مقام دی شان میں تسا حضرات دے سامنے تلاوت کیتے پہلے اس مقام دی پہچان فرما لینا اے مقام اللہ دے قرآن دا تیسرا سپارہ سورت دا نام سورہ آل عمران اے سورت میرے اور تساں دے پیر رب دے حبیب امام اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک تے میرے اللہ نے مدینہ منورہ دے اندر نازل فرمائی حضرات زیباکار اج دا اے عظیم و شان پروگرام جو کہ چک نمبر 147 دے اندر گوجرا دے اندر منعقد کیتا گیا ہے اور اس پروگرام نو منعقد کرنے والے جتنے بھی احباب نے محنت کیتیاں اللہ انہاں دی محنت کاوشانو اپنے دربار اندر قبول و منظور فرما میرے ذمے جو عنوان لگایا گیا ہے اللہ نے رحمت کی تھی تو آج میں شان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حوالے دے نال چند گزارشات تسا حضرات دے گوش گزار کرانگا حضرات اس نبی دی شان میں گناہگار کی بیان کراں کوئی اور خطیب کی بیان کرے جدی شان آدم بیان کرے جدی شان نو بیان کرے جدی شان خلیل اللہ بیان کرے جدی شان روح اللہ بیان کرے جدی شان ایوب بیان کرے جدی شان شعیب بیان کرے جدی شان ہود بیان کرے جدی شان صالح بیان کرے جدی شان ابو بکر بیان کرے جدی شان عمر بیان کرے جدی شان عثمان بیان کرے جدی شان علی بیان کرے جدی شان بلال بیان کرے جدی شان حسان بیان کرے جدی شان حسن بیان کرے جدی شان حسین بیان کرے اور جدی شان سارا جگ بیان کرے جدی شان ارشوالا رب بیان کرے حضرات میں تے کہا کرنا کہ قرآن آیا ہی میرے آقا دی شان وچ بولو قرآن آیا ہی آقا دی آواز نہیں آئی قرآن آیا ہی آقا دی اجے بھی نہیں آواز آئی قرآن آیا ہی آقا دی اجے بھی نہیں آواز آئی قرآن آیا ہی آقا دی شان وچ قرآن دے اندر کیتے میرے آقا دے چہرے دا ذکر کیتے میرے آقا دیاں زلفاں دا ذکر کیتے میرے آقا دے تاج دا ذکر کیتے میرے آقا دی زبان دا ذکر کیتے میرے آقا دے سینے دا ذکر کیتے میرے آقا دی عمر دا ذکر کیتے میرے آقا دی چادر دا ذکر کیتے میرے آقا دے کمبل دا ذکر کیتے میرے آقا دے شہراں دا ذکر کیتے میرے آقا دی سیر دا ذکر کیتے میرے آقا دے صحابہ دا ذکر کیتے میرے آقا دے کوثر دا ذکر کیتے میرے آقا دے مقام دا ذکر کیتے میرے آقا دے کمال دا ذکر کیتے میرے آقا دے حسن و جمال دا ذکر
حضرات اس نبی دی شان بیان کرنا چاہنا اجے آدم نیسن آئے اجے نوح نیسن آئے اجے خلیل اللہ ذبیح اللہ نیسن آئے تے حضرت آدم علیہ السلام دی مٹی ادو اجے گوئی ہوئی سی تے میرے اللہ نے کی کیتا میرے پیغمبر دا تذکیرہ ادو بھی کیتا حضرات میرے اللہ نے عالم ارواح دے اندر ایک کانفرنس منعقد کی تھی اللہ یہ پوچھنا چاہتے نے اس کانفرنس دے اندر سامعین کون سن فرمایا انبیاء اللہ مقرر کون سی فرمایا میں خود خدا اللہ عنوان کی سی فرمایا شان مصطفیٰ کہو سبحان اللہ تسی پوچھو گے کتھے لکھے اللہ قرآن سن لو اللہ فرمان دینے وائز آخذ اللہ میثاق النبیین سبحان اللہ ذرا ہولی کی آجے کتے سواب ہی نہ ہو جائے وائز آخذ اللہ میثاق النبیین ذرا تھوڑا جیا ہور ہولی وائز آخذ اللہ میثاق النبیین آواز نہیں آئی جنوں قرآن نال پیار ہے جنوں آقا نال پیار ہے او بولے جنوں نہیں پیار او نہ بولے وائز آخذ اللہ میثاق النبیین وائز آخذ اللہ میثاق النبیین لما تیتکم من کتاب و حکمت ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرن قال اقررتم واخذتم على ذلكم اسری قالوا اقررنا قال فشهدوا وانا معكم من الشاهدين تے مولانا دینے کاف کن دیا منزل اجے پہلیاں سن کہو سبحان اللہ کاف کن دیا منزل اجے پہلیاں سن اور جدو میرے محمد دی لوئی ہوئی سی کہ رب لکھ دیتا سی ختم رسالتاں دا رب لکھ دیتا سی ختم رسالتاں دا مٹی آدم دی اج ادو گوئی ہوئی سی تے آیا سارے جہان دا چن بن کے آیا سارے جہان دا چن بن کے او وچ بائبل جی پیش گوئی ہوئی سی تے سم سام اس زمین نو پاگ لگے سم سام اس زمین نو پاگ لگے او جیری کئی مدتاں دی موئی ہوئی سی پا
پروانے او قرآن دے او اس نبی دی شان بیان کرنا چاہنا جیدے ان دیاں دعا ماں نبی آپ کر دے رہے اللہ دے دو نبی نے ایک باپ ایک بیٹا اے باپ دا نام ابراہیم اے بیٹے دا نام اسماعیل اے باپ مصری بن جاندے بیٹا مزدور بن جاندے باپ اٹا لانی شروع کر دیندے اے بیٹا چوک چوک لیون لگ پیندے گارا ٹون لگ پیندے تے بیت اللہ دی تعمیر شروع ہو جاندی اے اللہ سانو سارے آنو بیت اللہ دی زیارت نصیب کر دے پروانے او قرآن دے او اے او برکت والے شہر نے جتھے جانو ہر ایک دا دل کر دے ہر ایک دا جی کر دے میں مکہ ویکھاں میں مدینہ ویکھاں تے مورا نا دینے مکے تے مدینے جاواں دل بھرا کر دے سینے وچ ٹھنڈ پاواں دل بھرا کر دے کہو سبحان اللہ مکے تے مدینے جاواں دل بھرا کر دے سینے وچ ٹھنڈ پاواں دل بھرا کر دے چھیتی چھیتی لے جا ربا ترسیاں کیاں اک تیرے گھر دیاں تانگاں نے رکھیاں چھیتی چھیتی لے جا ربا ترسیاں کیاں اک تیرے گھر دیاں تانگاں نے رکھیاں ہر مومن مگ دا دعا وا دل بھرا کر دے سینے وچ ٹھنڈ پاوا دل بھرا کر دے تے فرمان دے کی نے مکے دے بازار ویکھا مدینے دیا گلیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں مکے دے بازار ویکھا مدینے دیا گلیاں جتھے میرے آقا نے لائیاں نے تلیاں مک جان اوتھے ساوا دل بھرا کر دے سینے وچ ٹھنڈ پاوا دل بھرا کر دے پروانے او قرآن دے او میں دس رہا سا کہ بیت اللہ دی تعمیر شروع ہو جاندی اے جدو بیت اللہ پایا تکمیل تک پہنچ جاندے بن جاندے مکمل ہو جاندے تے اللہ فرماندے نے اے میرے او نبیو میرے کولو کچھ منگو میں تانو کچھ عطا کر دیوا نبیاں نے بڑا کچھ منگیا اونا چو ساریاں دعاواں دا سمرا ساریاں دعاواں دا پھل ساریاں دعاواں دا نچور آ دعا کر دینے ربانا واباس پین رسولم منہم یتلو علیم آیاتی کا ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم اے اللہ اینا وچ بھیج دے ایک نبی اینا دے وچوں اے میرے خلیل
تیری دعا قبول اللہ کیویں قبول فرمایا میدان میں نہ دسی تیرے ہاتھ وچ تیز چھری سی اسماعیل دا گلا نرم و نازک سی تو چھری چلاندا سی تے چھری نہیں سی چلدی تو چھری نو آندا سی اے چھری اے کیوں نہیں چلدی تے چھری بول کے آندی سی اے خلیل دس تیری مننا یا رب جلیل دی مننا تینوں آندے چلا مینوں آندے خبردار نہ چلی تے اللہ تو روک دیتا فرمایا میں اس وجہ تو روک دیتا سی اسماعیل دی نسل وچوں آمینہ دا لال پیدا کر کے رکھانا سی تے پھر میرے آقا علی سلام دنیا تے آئے تے کنج کر کے آئے آدم دی انابت لے کے نوح دی استقامت لے کے ہود دی ہدایت لے کے صالح دی صالحیت لے کے ابراہیم دی خلیلی لے کے موسیٰ دی کلیمی لے کے زکریہ دی دعا لے کے ایوب دا خبر لے کے یوسف دا حسن لے کے وزن آدھا چہرہ لے کے بلیل دیا زلفا لے کے علم نشرادہ سینہ لے کے یاسین دا تاج لے کے آمینہ دا لال آیا ساری کائنات دا سردار بن کے آیا اہل حدیث دے دل دی بہار بن کے آیا کون آیا جیدے آیا بہارا مسکرا پیا ہلے نے پھل تے کلیا ہزارا مسکرا پیا بری کمزور سیڈا جی سواری پیر مدنی دی بری کمزور سیدا جی سواری پیر مدنی دی حلیمہ نے جدو پھریا بہارا مسکرا پیا ہلے نے پھل تے کلیا ہزارا مسکرا پیا جنا راوا چنگ گئی سی سواری پیر مدنی دی جنا راوا چنگ گئی سی سواری پیر مدنی دی او راوا بن گیا جنت فضاوا مسکرا پیا ہلے نے پھل تے گلیا ہزارا مسکرا پیا کرے سن منتظر سارے نبی مسجد اقصا وچ کرے سن منتظر سارے نبی مسجد اقصا وچ امام الانبیاء آئے امام الانبیاء آئے قطارا مسکرا پیا ہلے نے پھل تے کلیا ہزارا مسکرا پیا پروانے او قرآن دیو کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا میں تے دیوانا اپنے پیغمبر دا او لوگ غلط کہندے نے لوگ بکواس کردے نے جڑے کہندے نے وہابی نبی نال پیار نہیں کردے کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا میں تے دیوانا اپنے پیغمبر دا میں تے آقا دے غلاما دے غلاما دے غلاما دے غلاما دے غلاما دا وی غلاما میرا دل کر دے آج میں ساری رات آقا علی سلام دی شان بیان کردا رہا کس نبی دی شان جدے چہرے دیواری آئی آوازوں دیے وضوحا
نبی دیاں زلفاں دی واری آئی آواز ہوندی ہے واللیل اذا سجا نبی دے تاج دی واری آئی آواز ہوندی ہے یاسین نبی دے نبی دی زبان دی واری آئی آواز ہوندی ہے والنجم اذا ہوا ما زل صاحب گم وما گوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى نبی دے سینے دی واری آئی آواز ہوندی ہے الن نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي انقض ظهرك ورفعنا لك ذكرك نبی دی چادر دی واری آئی آواز ہوندی ہے یا ایھا المدثر نبی دے کمبل دی واری آئی آواز ہوتی ہے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا نبی دے شہران دی واری آئی آواز ہوندی ہے ان اول بیت وضع للناس للذی ببکہ مبارکاً وہدا للعالمین نبی دی شہر دی واری آئی آواز ہوندی ہے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى نبی دے صحابہ دی واری آئی آواز ہوندی ہے محمد الرسول اللہ والذین معه اشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا نعرہ تکبیر مقام مصطفی شان مصطفی عظمت مصطفی حضرت مولانا ابو بکر سلطان یزدانی صاحب یزدانی شہید کا دوسرا نام نبی دے مقام دی واری آئی آواز ہوندی ہے وائز اخذ اللہ میثاک النبی لما آتيتكم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرن قال أأقررتم وأخذتم على ذلكم إسري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين نبی دیا صفتا دی واری آئی آواز ہوندی ہے یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الاللہ بإذنہ و سراجا منیرا نعت میں سناوا ایک ایسے ماجبی نبی جاگد حسین نالوں ود کے حسین دی آواز نہیں آئی کہو سبحان اللہ
نعت میں سناوا ایک ایسے ماجبی ندی جاگ دے حسینا نالو واد کے حسین دی نعت میں سناوا ایک ایسے ماجبی ندی جاگ دے حسینا نالو واد کے حسین دی وضوحا چہرہ او دے چہرے دی کیا بات ہے وضوحا چہرہ او دے چہرے دی کیا بات ہے زلفاں دے کولو شر ماجاں دی رات ہے سجے دستار اونو دا یاسین دی جاگ دے حسینا نالو ود کے حسین دی پروانے او قرآن دے آ توانو دسا میرے آکالی سلا کیری شانا لے کے آئے کیری عظمت لے کے آئے ایک دفعہ دا وقت مکے والے میرے آکالی سلام گلائے آ کے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم اسی تیرے تے اونی دیر تک ایمان نہیں لے آواگے جنی دیر تک تو سانو کوئی عجیب و غریب کام نہ کر کے دکھا دے تسی پوچھو گے کتھے لکھے ہے ایوی قرآن دا مقام جے پندرواں سپارہ جے اللہ فرما دے نے وقالو لن نؤمن لگا حتا تفجر لنا من الارض ينبوعا او تكون لك جنة من نخيل وعنب فتفجر الانهار خلالها تفجيرا او تسقط السماء كما سفر اور تاتی باللائی والملائکہ کبیلا اور یکون لکا بیتون من زخرف اور ترکا فی سما ولن نؤمن لرقیکا حتى تنزل علينا كتابا نقرأه قل سبحان ربي هل كنت إلا بشرا رسولا اے مکے والے آ کے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم اسی تیرے تے اونی دیر تک ایمان نہیں لے آواگے جنی دیر تک تو سانو کوئی عجیب و غریب کام نہ کر کے دکھا دے یعنی ساڈے واسطے زمین وچ پانی دا چشمہ جاری کر دے یا پھر تیرے کھجوراں تے انگوراں تے باغ ہونے چاہیدے نے جی نہراں بہندیاں ہون یا پھر تو ساڈے اُتے آسمان دے ٹکڑے گرا دے یا پھر خدا نو تے اُدے فرشتیاں نو ساڈے سامنے کھڑا کر دے یا پھر تیرے سونے تے چاندی دا محل ہونا چاہیدا اے یا پھر تو ساڈے سامنے آسمان تے چلا جا تے اسی پھر وی تیرے تے ایمان نہیں لے آواگے دیر تک تو ایسی کتاب نہ لے آئے جنو اسی بس سکیے دے اللہ جواب دین دینے اللہ فرمان دینے قل سبحان ربی هل كنت الا بشرا رسولا اللہ
فرماندے نے سونیا کہہ دو کہ اللہ پاکے تے میں بشراں تے او دا رسولاں یعنی اے سب کچھ کر سکدے تے عرش والا رب کر سکدے اے سارے کما تے قادر اے تے عرش والا رب قادر اے ہر شے تے قادر قدیر ہے تو جو چاہے سو کر کے دکھا دین جنگل وچ بچے دے ہیٹ پیرو ٹھنڈے پانی دا چشمہ چلا دین جس دریا وچوں سانو پار کیتا اودے وچ پیرون ڈوبا دین کوئی اگ دا پورا لین ٹوریا تو پیغمبری کر عطا دین بند کمرے دے اندر مریم تائی بے موسم پھل پہنچا دین مقصد ہووے جے ہاتھی نو مارنے دا اودی سونڈر تے کیری لڑا دین بھلا ہاتھی تے کیری دی کی نسبت اپنی قدرت دے منظر دکھا دین ابرا بیت اللہ نو ڈانا آیا قبیلہ نو حکم سنا دین وچوں گئی گرا پھر دے سال دونا دے بمب بنا دین پروانے او قرآن دے اللہ فرماندے نے سونے محبوبا اے آندے نے تو ساڈے واسطے زمین وچوں پانی دا چشمہ جاری کر دے سونے زمین وچوں پانی تے نکلدا ہی رہندا ہے سونے مینوں رب کنے کہنے جے میں تیری پنجا انگلاں وچوں پانی دے چشمے جاری نہ کر دیوا تے بیا دا مقام اے میرے اکالی سلام ایک برتن وچ وضو فرما رہے نے کچھ لوگ آئے آگے آدھے نے سونے محبوبا ساڈے کول پین واسطے ساڈے کول وضو کرن واسطے پانی نہیں تے میرے اکالی سلام نے برتن وچ اپنا ہاتھ رکھیا تے میرے اکالی سلام دیاں پنجا انگلاں وچوں پانی دے چشمے جاری ہو گئے آ اہل حدیثا تو سن سجنا جے گلا سننی اج مدنی پیر دیاں آ اہل حدیثا تو سن سجنا جے گلا سننی اج مدنی پیر دیاں او جیدی عمر دی قسم خدا کھاوے جیدی انگلی چن نو چیر دیا او بجا ستا جب اس گل دا پتھرا چو پانی نت چل دا پر پنجا انگلا چو نکلیا پنج نہرا پنجا انگلا چو نکلیا پنج نہرا اے انگلیا میرے پیر دیا تے فرما دے گی نے ایک لیلا سوا سر دانے سی بارہ چودہ سو پوجیا کھانے سی چکیا ہانڈی کنالی تے وچ سونے بھوکا نکلیا سارے لشکر دیا کرم
دیوان میرے اللہ نے میرے آقا دی شلان نو معراج کروایا میرے اللہ نے میرے آقا دی شلان نو ست آسمان دی سیر کروائی اللہ فرما دینے اے جبریل جی رب جلیل فرمایا میرے نبی کو جلدی نہ چلا جا تے میرے نبی نو جلدی نہ لے آ تے حضرت جبریل امین آ کے کی عرض کردے نے عرض کی جبریل سونے نو آ کے چلو آ کر رب دا پیغام آ کے آئے شباہری لے در دے پورا گا کے آئے دیوانگا فرن لئی گنام آگے آئے جاگ سچ پہنچے آقا پیارے ہرے سن پیر ساری جسارے کچھ مریل نبیا نو اعلان کیتا سمانی کر لو امام آگے آئے میرے آقا علی سلام جدو مسجد اقصا دے اندر پہنچے تے کوئی آندے حضرت آدم جماعت کروان گے کوئی آندے حضرت نوح جماعت کروان گے کوئی آندے حضرت خلیل اللہ جماعت کروان گے کوئی آندے حضرت ذبیح اللہ جماعت کروان گے ارشاد آواز ہوندی اے جبریل جی رب جلیل فرمایا میرے نبی دا بازو مگر کے مصلی امامت کھڑا کر دے تے سارے لوکاں نوں دس دے جتھے ہوون آقا اے ہوئی نہیں سکدا مصلی تے کوئی کھلوئی نہیں سکدا آواز نہیں آئی کہو سبحان اللہ جت جتھے ہوون آقا اے ہوئی نہیں سکدا مصلی تے کوئی کھلوئی نہیں سکدا اور جتھے رات میرا جس سرکار پہنچی ستا فلک نوچی رجا پار پہنچی مقام اس دن نبیاں جو جا کوئی نہیں سکدا آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہاں نہ راحت کہاں کوئی نہیں سکدا شہادت دی انگلی سکدا جہاں دی رحمت کہا کوئی نہیں سکدا او ختم نبوت دسالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا نو نبی ہن جگتے آ کوئی نہیں سکدا آقا دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہاں دی رحمت کہا کوئی نہیں سکدا پروانے او قرآن دیو جیرا نبی اینی شانا لے کے آیا اینی آسمانا لے کے آیا کریے آقا علی سلام دی عبادت کریے کیونکہ اللہ دا قرآن نام فرما رہے ہیں اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم
اللہ فرماندے نے اللہ تے او دے رسول دے اگے قدم رکھنا اپنی زندگی دے تمام معاملات لے لو نہار نشے کو فراز اللہ اور روزے رسول دے احکامات دے مطابق گزارنے اور اللہ اور روزے رسول دی اطاعت کرنی ہے اور جیرا بھی کوئی کام کرنا ہووے پہلے اے ضروری ہے کہ اللہ اور روزے رسول دی تعلیمات نو دیکھے آ جائے تاکہ رب راضی ہو جائے مومن دی زندگی دا مقصد دیے وے کہ رب راضی ہو جائے مومن دی پہچانے وے کہ او اپنی پوری زندگی اللہ اور روزے رسول دے احکامات دے مطابق گزار دے اور جدو مومن دی زندگی دا مقصد دیے وے کہ رب راضی ہو جائے تے اللہ نے تے پھر کلیا بیان کر دیتا ہے اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم اللہ فرماندے نے سونے کہہ دو کہ اگر تسی اللہ نال محبت کر دیو تے میری اتباع کرو اللہ تواڈے نال محبت کرے گا اور تواڈے گناہاں نو معاف کر دیوے گا بے شک اللہ بخشن والا تے رحم کرنے والا ہے پروانیو قرآن دیو اگر نبی دی اتباع کریا رب راضی ہو جائے تے پیغمبر دے فرمان تو بعد کے اور کسے دا قبول ہو سکدا ہے گج کے بولو ذرا پیغمبر دے فرمان تو بعد کے کسے دا قبول ہو سکدا ہے کسے دی رائے ہو سکدی ہے او اہل حدیث دا ترہ امتیاز اے وے اہل حدیث دا مسلک اہل حدیث دا عقیدہ اے وے کہ جتے آقا علیہ السلام دا فرمان آ جائے اوتے کسے ہور دا فتویٰ نہیں چل سکدا قول نہیں چل سکدا اگر چل سکدا ہے رب دا قرآن چل سکدا ہے یا آقا دا فرمان چل سکدا ہے نعرہ تکبیر مقام مصطفیٰ شان مصطفیٰ عظمت مصطفیٰ پروانے او قرآن دے او اللہ دے او دے رسول تو بعد کے کسے دا معیار نہیں ہو سکدا آقا علیہ السلام تو بعد کے کسے دا مقام نہیں ہو سکدا او میرے نبی دی او جگ چ مثال کوئی نہ سونا آمینہ دلال جیا لال کوئی نہ سونا آمینہ دلال جیا تسا کہنے لال کوئی نہ سونا آمینہ دلال جیا گج کے سونا آمینہ دلال جیا لال کوئی نہ او میرے نبی دیو جگ چ مثال کوئی نہ سونا آمینہ دلال جیا لال کوئی نہ او دے ہسے اندر سب دور ہوندے سن سب گلیاں محلے نور و نور ہوندے سن او دے ہسے اندھیرے سب دور ہوندے سن سب گلیاں محلے نور و نور ہوندے سن ہویا اس جیا صاحب جمال کوئی نہ سونا آمینہ دلال جیا لال کوئی نہ ہر ویلے میرا دل ہو گل چام دا کاش خواب وچ سونا مینوں نظر آودا او دی دید بنا ویکھو میرا حال کوئی نہ سونا آمینہ دلال جیا لال کوئی نہ ایک ہور اٹھیا او کی آندے ہر کوئی پیدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا دیدار کا عالم
تسا کہنے کیا ہوگا دیدار کا عالم کیوں نہیں جے بول دے تانوں کی ٹھنڈ لگی ہے بولو ذرا دیدار کا عالم آواز نہیں آئی دیدار کا عالم اجے بھی نہیں دیدار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا جس وقت خدمت میں ان کی ابو بکر عمر عثمان و علی اس وقت رسول اکرم کے دربار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا سیمت علی ایک سیمت عمر ابو بکر ادھر عثمان ادھر ایک سیمت علی ایک سیمت عمر ابو بکر ادھر عثمان ادھر ان جگمگ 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 تاروں میں ان جگمگ جگمگ تاروں نے مہتاب کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا کھائی ہے قسم خود قرآن نے اصحاب کے دور کے گوروں کی کھائی ہے قسم خود قرآن نے اصحاب کے دور کے گوروں کی اصحاب کا جب یہ عالم ہے سرکار کا عالم کیا ہوگا جب زلف کا ذکر ہے قرآن میں رخسار کا عالم کیا ہوگا یار زندہ صحبت باقی اللہ منو تے دعانو اپنے قرآن نبی دے فرمان تے عمل کران دی توفیق عطا فرمائے والد صاحب فوت ہو گئے نے دعا کرو اللہ انہاں دی مغفرت فرمائے اللہ انہاں دے درجے بلند فرمائے جب تو پیدا ہوا کتنا مجبور تھا یہ جہاں تیری سوچوں سے بھی دور تھا ہاتھ پاؤں بھی تب تیرے اپنے نہ تھے تیری آنکھوں میں دنیا کے سپنے نہ تھے تجھ کو چلنا سکھایا تھا ماں نے تیری تجھ کو دل میں بسایا تھا ماں نے تیری ماں کے سائے میں پروان چرنے لگا وقت کے ساتھ قد تیرا بڑھنے لگا دھیرے دھیرے تو کریل جوان ہو گیا تجھ پہ سارا جہاں مہرباں ہو گیا ایک دن ایک حسینہ تجھے پا گئی بن کے دلہن وہ پھر تیرے گھر آ گئی فرض اپنے سے تو دور ہونے لگا بیج نفرت کا خود ہی تو بونے لگا بات پہ بات تو ان سے لڑنے لگا قاعدہ ایک نیا تو بھی پڑھنے لگا مدتیں ہو گئی آج برا ہے تو جو پرا بوٹی گٹیا میں گورا ہے تو میرے بچے بھی اب تجھے ڈرتے نہیں نفرتیں ہیں محبت
وہ کرتے نہیں موت مانگے تجھے موت آتی نہیں ماں کی صورت نگاہوں سے جاتی نہیں موت آئے گی تجھ کو مگر وقت پر بن ہی جائے گی تیری قبر وقت پر قدر ماں باپ کی گھر کوئی جان لے اپنی جنت کو دنیا میں پہچان لے پھر وہ لیتا رہے بروں کی دعا اس کا دونوں جہانوں میں حامی خدا اور یاد رکھنا تم یزانی کی اس بات کو بھول جانا نہ رحمت کی برسات کو وآخر الدعوانا ان الحمد رب العالمین یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین اللہ جتنے مسلمان بیمار نے اللہ صابن و شفا عطا فرما اللہ جتنے مسلمان فوت ہو گئے اللہ سب دی مغفرت فرما اللہ ملک پاکستان دی حفاظت فرما سبحان ربک رب العزت یما یصفون وسلام علی المرسلین والحمد للہ وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد النبي الأمي وأصفاده أمهات المؤمنين وذريته وأهل بيته كما صليت على آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا لم تقولون ما لا تفعلون كبر مقتا عند الله أن تقولوا ما لا تفعلون رب العالمين بحمد وثناء الرسول المعظم امام الانبیاء سید کائنات حضرت محمد مصطفیٰ احمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دی درود و سلام تبار میرے تو قبل جماعت عظیم خطبہ مبلغین وائزین بڑے اچھے پیرائے دے اندر گفتگو فرما چکے ہیں اللہ تو دعا ہے اللہ عہدہ بیان کرنا قبول و منظور فرمائے الحمدللہ ایک پروگرام ہر لحاظ نال کامیاب و کامران ہے اللہ شیخ محترم نو اور انہاں دی جماعت ساتھیاں رفقا نو جنہاں نے اس پروگرام دا انعقاد کیتا اللہ انہاں اس دا اجر عظیم عطا فرمائے دوستو اور بزرگو نبی رحمت علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ میں تو آپ کو دو چیزاں چھوڑ کے جا رہے ہیں
اور نال آپ نے ضمانت فرمائی لن تزلوا ما تمسكتم بهما. حضور فرما رہے نے علیہ السلام صاحب میں اس بات کی گارنٹی اور ضمانت دینا جب تک اسی مضبوطی نال ان دعاؤں کو پکڑ کے رکھو گے تھامے رہو گے گمراہ نہیں ہو. ہدایت بہت ضروری ہے. گمراہی انسان واسطے بہت خطرناک اور بہت زیادہ ناکامی کا باعث ہے. ہدایت اتنی ضروری ہے انسان واسطے میں کہنا اتنی آکسیجن ضروری نہیں, اتنی ہوا ضروری نہیں, اتنی زمین ضروری نہیں, اتنا آسمان ضروری نہیں جتنی بندے واسطے ہدایت ضروری. اگر ہدایت نہ ہوئی دنیا پہ ایسی کوئی ہمیشہ رہن واسطے تو نہیں آئے. دنیا ختم ہو جائے گی, آکسیجن ختم ہو جائے دنیا ختم ہو گئی, ہوا ختم ہو جائے زمین ختم ہو جائے پانی ختم ہو جائے بندہ ختم ہو گیا, لیکن اس تو بعد ایک نئی زندگی کا آغاز ہونے والا ہے. اس نئی زندگی کے اندر ہدایت کا ہونا انتہائی ضروری ہے. اگر ہدایت نہ ہوئی پھر وہ نہ ختم ہونے والی زندگی وہ ناکام ہو جائے. انسان واسطے پریشانیاں ہزاروں نہیں بلکہ لاکھوں پیدا ہو جائے. حضرت آدم علیہ السلام جو جنت چوں زمین پہ آئے اللہ پاک نے جو پہلا پیغام دیتا جناب آدم علیہ السلام اور قرآن جو تذکرہ فرمایا وہ یہی سی اما یأتینکم منی ہدن فمن تابع ہدایا فلا خوف علیہم ولا هم یحزنون. کہ تسی زمین پہ چلو قل اہبطوا منہا جمیعا زمین پہ چلو اتر جاؤ اما یأتینکم منی ہدن میرے ونوں تہاڈے کول میری ہدایت ضرور آئے گی. فمن تابع ہدایا جنہ میری ہدایت کی پیروی کرے گا فلا خوف علیہم ولا هم یحزنون نہ وہ کوئی خوف ہوئے گا نہ وہ غمزدہ ہو. خوف ہوں آن والی مصیبت دا, غم ہوں گزری ہوئی مصیبت دا. فرمایا نہ خوف تے نہ غم اگر میری ہدایت کی پیروی کرو گے. ہن ہدایت کیا ہے؟ ہدایت ہر بندہ کہنا ہدایت جو میں پیش کر رہے یہ بھی ہدایت ہے. وہ کہہ رہے جو میں پیش کر رہے یہ بھی ہدایت ہے. ادھر آواز آ رہی جو اسی پیش کر رہے ہیں یہ بھی ہدایت ہے. ادھر آواز آ رہی ہے جو میں پیغام دے رہے ہیں یہ بھی ہدایت ہے. آئیے ہدایت کیا ہے؟ آمینہ دلال پیکر حسن و جمال پیغمبر بے مثال اور ساری کائنات سردار جناب محمد. آپ خطبہ ارشاد فرماتے اکثر فرماتے ان خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم. میں ہدایت وہ ہے جی اللہ نے نازل فرمائی ہے, جی اللہ نے عطا فرمائی ہے. ہدایت کے لیے جس ہدایت کو جناب محمد مصطفیٰ نے پیش کیا, مطلب ان نبی رحمت نے جو ہدایت پیش فرمائیے اللہ نے سینہ مصطفیٰ پہ نازل فرمائی ہے اور قرآن دی شکل دے اندر حدیث دی شکل دے اندر. دیکھو نا حدیث دی شکل دے اندر مالک کائنات نے اپنے پیارے پیغمبر نو ہدایت عطا فرمائی. ہدایت اسلام اور ہدایت چ کوئی فرق نہیں, قرآن و سنت اور ہدایت چ کوئی فرق نہیں. قرآن و سنت شریعت ہدایت اور اسلام مترادفات نے, ان چ کوئی فرق نہیں. اے نہیں کہ اسلام کچھ اور ہے ہدایت کچھ اور ہے, قرآن و حدیث کو چاہو رہے ہدایت کو چاہو رہے, ہرگز نہیں. اللہ نے پیغمبر فرما دینے ترکو فیکم امرین لن تضلوا ما تمسکتم بهما کتاب اللہ و سنتی. دنیا جہان والوں میں تواڈے اندر دو امر چھوڑ کے جا رہے ہیں, جب تک اسی مضبوطی نال تھامے رہو گے کہ گمراہ نہیں ہوو گے مطلب کی ہدایت تے رہو گے. میرے دوست اور بزرگو آئیے قرآن پاک میں مصداق بن جائیے, حدیث پاک میں مصداق بن, جو قرآن کہتا انہوں کر کے دکھائیے. اگر قرآن کہ سچ بولو میں کہ جی میرے سے ایک ایپ نہیں لاگو ہوں باقی سارے جہان سے لاگو ہوں, میں بولا جھوٹ سے باقی سارے جہان کو سچ بولو, ایسا نہیں ہوں. سب تو پہلے ہدایت دا آغاز اپنے تو کری دا, سب تو پہلے ہدایت والے مسئلے دا آغاز اپنے تو کری دا.
ایسا نہیں ہوں گا میں کہوں ایسا ہونا چاہیے لیکن آپ نہ کراں لوگوں نوں دعوت دیا میرے دوست اور بزرگو آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پہلے خطبے دے اندر پہلا خطاب جو آپ نے فرمایا وہ دے اندر آپ نے اپنی نبوت نو پیش نہیں کیتا آپ نے اپنی رسالت نو پیش نہیں کیتا بلکہ پہلے خطاب دے اندر آمینہ دلال علیہ السلام نے اپنی 40 سالہ صداقت نو پیش کیتا ہے آپ فرما نے حل وجتمونی صادقا او کاذبا دسو تھی انہیں 40 سالہ دے اندر محمد نو سچا پایا یا کہ جھوٹا پایا ہے لوگ 40 بہارا گزاریاں نے لڑکپن بھی آیا ہے شباب بھی آیا ہے 33 سال تو بعد کچھ سال جڑے نے بڑھاپے دے بھی آئے نے جوانی بھی آئی ہے معاملات بھی آئے نے لین دین بھی آئے نے اور طرز تکلم نو دیکھا ہے طرز معاشرت نو دیکھا ہے طرز معیشت نو دیکھا ہے آپ نے فرمایا میں جن نبوت پیش نہیں کرتا اجے رسالت پیش نہیں کرتا سب تو پہلے میں 40 سالہ دے اندر میں محمد اپنی صداقت نو پیش کرنا صلی اللہ علیہ وآلہ وسلم جدو سارے کمال دے سرداراں نے سارے قبیلے والیاں نے من لیا ہے کس بات نو منیا آپ فرما دے اگر میں کہاں اے پہاڑ دی اوٹ وچوں پہاڑ دی پچھلی سائڈ چوں ایک لشکر جرار آ رہا ہے من لو گے سارے کہندے من لواں گے آپ نے فرمایا دیکھ لو پھر اقرار کر لو مان لو کہ اللہ دے پیارے اے میں محمد صلی اللہ علیہ وسلم اگر اسی اٹھ کے دیکھ بھی لئیے پچھلی سائڈ تے کوئی لشکر جرار نہ ہوندا ہوئے لیکن تسی فرما دیو کہ لشکر جرار تواڈے تے حملہ آور ہون والا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم تی ویکھ کے بھی اے ہی کہاں گے ساڈیاں اکھاں جھوٹ بول دیاں نے لیکن محمد دی زبان تے جھوٹ نہیں آ سکدا اتنا اقرار کروان تو بعد آپ نے فرمایا ہن میں اعلان کرنا انی رسول اللہ الیکم جمیعا میں ساری کائنات والا رب دا فرستادہ بن کے آیا میں ساری کائنات والا رب دا پیغمبر بن کے آیا میں ساری کائنات والا رب دا رسول بن کے آیا نبی پاک نے ایسی کھیپ تیار کی تھی صحابہ اکرام نے میرے دوستو آسمان تو حکم آندا ہے صحابہ فرما لیندے نے آسمان تو حکم نازل ہوندا ہے قرآن نازل ہوندا ہے سب تو بڑے مصداق تے اولی مخاطبین اگر خیرت میرے پیارے محمد صحابہ نے صلی اللہ علیہ وسلم اسی کہنے دنیا اندر بقار نہیں مل جائے محنت بھی نہ کرنی پائے اور لوگوں جہاد کا مسئلہ آئے سب تو پہلے میں نکلا قتال کا مسئلہ آئے سب تو پہلے میں نکلا اسی طرح سچ بولن کا مسئلہ آئے سب تو پہلے میں نکلا اسی طریقے نال میرے دوست بزرگ کسی ماڑے تے کمزور بندے دی مدد کا مسئلہ آئے سب تو پہلے میں نکلا اسی طریقے نال میرے دوست بزرگ کوئی یتیم بلکنا پیا ہے کوئی بے بہا جڑی پریشان ہے سب تو پہلے میں سہارا بننی کوشش کرا قرآن کہہ رہا ہے قرآن تے سب تو پہلے انسان دی ذات کو شروع کر رہا ہے اللہ پاک فرماندے نے خود آسمان تو پردے دی آیتاں نازل ہوئیاں قرآن پاک پڑھیے سورہ الاحزاب دی آیتاں اللہ پاک نے جدوں خطاب فرمایا تو سب تو پہلے جناب محمد مصطفیٰ دے اہل خانہ نو خطاب فرمایا اللہ پاک فرماندے نے یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفور رحیم اے میرے پیارے نبی کہہ دیو اپنی بیویاں نو سب تو پہلے گھر دے اندر آرڈر جا رہا اے میرے پیغمبر اپنی بیویاں نو کہہ دیو اے میرے پیغمبر با بنا تے گا اپنی بیٹیاں نو کہہ دیو بے بنت دی جمع بنا تے بنوندا نبی پاک دی بیٹیاں دو تو زیادہ قرآن دی نس نال تین چا تین چار نبی پاک دی بیٹیاں 4 ثابت ہوندیاں نے قرآن دی نس نال اے میرے پیغمبر اپنی بیٹیاں نو فرما دیو پھر کیا وا نساء المؤمنین تے مومنا دیاں عورتاں نو کہہ دیو اپنی بڑی چادر لٹکا کے پھر اپنی گھر کی چار دیواری تو باہر جایا کرنا جلباب کی جمع جلا بھی بڑی چادر جدو ایتان ہوئی ہوں قرآن پڑھیے نا آمینہ دلال جناب محمد علیہ السلام نے زور دی نماز کے ٹائم پہ اعلان فرمایا زور دی نماز کے ٹائم پہ کہ پردے کا اہتمام ہو جائے حضرت عمر بن خطاب کی چاہت بھی ہے کہ آسمان تو پردے
آیتاں کتے نازل ہو جان. نبی پاک نے زور تو بعد حکم جاری فرمایا، اے میری ازواج مطہرات، اے میری ہو بیٹیو، اے صحابہ دیو عورتوں، صحابہ دیو بیویو، اپنی بڑی چادر لٹکا کے پھر آنا ہوئے گا. اثر تو پہلے پہلے محمد دے صحابیات نے چادراں دا انتظام کر لے آئے. اثر پڑھنا آئیں، نبی پاک دی ازواج مطہرات نے بھی چادر لائیاں رہے، آپ دیا بیٹیاں نے بھی چادر لائیاں رہے. اثر تو پہلے پہلے صحابہ گھر جا کے کہندے نے اپنی اپنی بیٹیاں نو، اپنی اپنی بہنوں دے، اپنی اپنی بیویاں نو چادر دا اہتمام کر لو، ہن چھوٹے دوپٹے لے کے چھوٹیاں چادر لے کے باہر جاؤ، تم امانت دا اعلان ہو گیا ہے. قرآن نے کیا یدنین علیہن من جلابیبہن. اثر دی نماز پڑھن بیبیاں نے اپنے واسطے اہتمام کرنے آئے. آئیے میرے دوستو، قرآن دے مستاق بن جائیے، آئے صاحب قرآن بن جائیے. اسی دنیا تے ذلیل کیوں ہو رہے ہیں؟ اس واسطے کہ اسی صاحب قرآن نہیں ہیں. جس کس امت دے کول، جس امت دے کول نبی پاک دا معجزہ ہوئے، جس امت دے کول اپنے پیغمبر دا معجزہ ہوئے، او امت جیڑی ہے کبھی شکست نال دوچار نہیں ہو سکتی. پہلے انبیاء آئے، اللہ نے معجزات عطا فرمائے نے، نبی چلے گئے، معجزہ بھی نال ہی چلا گیا. حضرت موسیٰ کلیم آئے نے، رب نے عصا عطا فرمایا ہے، موسیٰ کلیم چلے گئے تے نال عصا بھی چلا گیا ہے. حضرت موسیٰ دا سوٹا بھی نال ہی چلا گیا ہے. حضرت عیسیٰ دنیا تے آئے نے، اللہ پاک نے دستے مسیحائی عطا فرمایا، معجزے دے طور تے ہاتھ پیر دے نے، مادر ذات جڑے میرے دوستو نہ بینے نے، پیدائشی نبینے نے بینا ہو جاندے نے، جے پیدائشی بیمار نے تندرست ہو جاندے نے، جنہاں دی جلد خراب ہے اللہ پاک انہوں شفائے کاملہ عاجلہ عطا فرما دیندے نے. لیکن جناب عیسیٰ دنیا تو گئے، دستے مسیحائی بھی نہ نہیں چلا گیا. پہلے پیغمبر آئے، اللہ پاک نے معجزات عطا فرمائے، پیغمبر دے جان نال معجزہ بھی نہ نہیں چلا گیا ہے. آمینہ دے لال پیکر حسن و جمال، پیغمبر بے مثال اور ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم آئے نے. سب تو بڑا نبی پاک دا علمی معجزہ قرآن ہے، سب تو بڑا علمی معجزہ قرآن ہے. لوکو پہلے نبی آئے، معجزے پیغمبراں دے نال ہی چلے گئے نے، لیکن ادھر نبی پاک 30 سالہ زندگی پا کے دنیا تو چلے گئے نے. رب نے علمی معجزہ قیامت تک واسطے باقی رکھے آئے، بلکہ رب نے اعلان فرمایا تنا تاکیداں دے نال، انا نحنو نزلنا الذکر، انا نحنو نزلنا الذکر وانا له لحافظون. مال دی محبت اسی گرک ہو گئے، اے باقی مسائل دے بعد دے نے. میرے دوست اور بزرگو، آئیے مال دی محبت تو جان چھڑائیے. مولویاں دے مولوی جڑے نے مال دی محبت چ غرق ہو گئے، پیر جڑے نے مال دی محبت چ غرق ہو گئے نے، مبلغ جڑے نے مال دی محبت چ غرق ہو گئے نے، مجاہد جڑے نے مال دی محبت چ غرق ہو گئے نے. اسی طرح میرے دوستو مسلمان جڑے نے مال دی محبت اندر غرق ہو گئے نے. اے مال دا فتنہ سب تو بڑا فتنہ ہے، انہیں تباہیاں کر دتیاں نے. آئیے تاریخ پڑھنے والو، لوگوں مسائل بیان کرنے والو، قرآن پاک دا پواعظہ دینے والو، حدیث نبوی تے بلانے والو، اتہام دی بات کرنے والو، تاریخ پڑھیے، سیرت تابعین اٹھائیے، جائیے حشام بن عبد الملک دا دور ہے، جناب عمر بن خطاب دے پوتے حضرت سالم بن عبداللہ بن عمر رضی رحمت اللہ تعالی علیہ، عبداللہ بن عمر دے بیٹے نے جنہ دا نام سالم ہے، حضرت عمر بن خطاب دے پوتے نے. طواف کردیاں تھوڑا جا سستان لگ پینے، بیت اللہ دی او دیوار نال لگ کے بیٹھ جاندے نے، بیت اللہ دی دیوار نال بیٹھے ہوئے نے. غور تے کرو نا ذرا، چلدیاں چلدیاں سستاندیاں بیٹھ گئے نے، اور دیکھا حشام بن عبد الملک جڑا وقت دا بادشاہ آ گیا ہے. آ کے کہندا، شیخ محترم حضرت جی میرے کولو کچھ منگ لو نا، میں وقت دا بادشاہ، میں وقت دا خلیفہ، میں تانوں کچھ دینا چاہنا، میں تہاڈی خدمت گزاری کرنا چاہنا. حضرت سالم بن عبد اللہ بن عمر کی فرماندے نے رحمت اللہ تعالی علیہ، فرماندے تو وقت دا بادشاہ ہے، ٹھیک ہے، کوئی شک نہیں، لیکن اس دربار چ آ کے بھی، جے رب دے گھر وچ آ کے بھی میں تیرے کولو ہی منگنا ہے، تے میرے نال دا بد نصیب کوئی نہیں ہوے گا. ایتھے آ کے میں تیرے کئی، ہن بھی تے سورج آیا، اتھو ٹیلی فون آ رہا، بخار نہیں اتردا، فلاں دربار تے جا کے بکرا دے دیو. کھلتا کتھے؟ بیت اللہ دے لاگے.
ਉਹਦੇ ਨਾਲ ਬੜਾ ਦਰਬਾਰ ਕਿਹੜਾ ਜਿੱਥੇ ਸਾਰੇ ਅੰਬਿਆ ਨੇ ਸੀਨੇ ਲਾ ਕੇ ਦੁਆਵਾਂ ਕੀਤੀਆਂ ਨੇ, ਆਮਿਨਾ ਦੇ ਨਾਲ ਹਰੇਕ ਸਾਮੀ ਦੁਆ ਕਰਦੇ ਨੇ ਸੀਨਾ ਲਾ ਕੇ। ਮੇਰੇ ਦੋਸਤ ਅਬਦੁਲ ਕੋ ਮੈਂ ਇਸ ਬਾਬਾ ਸੁੰਦਰ ਨਹੀਂ ਜਾਣਾ ਚਾਹੁੰਦਾ ਅਬਦੁੱਲਾ, ਮੇਰੇ ਦੋਸਤ ਸਾਲਾ ਮੇਰੇ ਅਬਦੁੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਤੇਰੇ ਕੋਲ ਇਸ ਦਰਬਾਰ ਦੇ ਅੰਦਰ ਆ ਕੇ ਮੰਗਾ ਤੇ ਮੇਰੇ ਨਾਲ ਦਾ ਬਦਨਸੀਬ ਕੋਈ ਨਹੀਂ ਹੋਏਗਾ। ਹਸ਼ਾਂ ਬਿਨ ਅਬਦੁਲ ਮਾਲਿਕ ਇੰਤਜ਼ਾਰ ਅੰਦਰ ਬੈਠ ਜਾਂਦਾ ਹੈ। ਥੋੜੀ ਦੇਰ ਤੋਂ ਬਾਅਦ ਸਾਲ ਜਨਾਬ ਸਾਲਮ ਰਹਿਮਤੁੱਲਾ ਕੇ ਕਾਲ ਆ ਰਹੇ ਬਾਹਰ ਨਿਕਲਦੇ ਨੇ, ਮਤਾਫ ਚੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲਦੇ ਨੇ, ਬਾਜ਼ਾਰ ਚ ਜਾਂਦੇ ਨੇ। ਹਸ਼ਾਂ ਬਿਨ ਅਬਦੁਲ ਮਾਲਿਕ ਪਿੱਛੇ ਪਿੱਛੇ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ ਤੇ ਜਾ ਕੇ ਕਹਿੰਦਾ ਹਜ਼ਰਤ ਜੀ ਹੁਣ ਤੇ ਉਸ ਦਰਬਾਰ ਚੋਂ ਬਾਹਰ ਆ ਗਏ ਹੋ, ਬਾਜ਼ਾਰ ਚ ਆ ਗਏ ਹੋ, ਹੁਣ ਹੀ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਕੁਝ ਮੰਗ ਲਓ, ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਖਿਦਮਤ ਗੁਜ਼ਾਰੀ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕੁਛ ਦੇਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਮੈਂ ਵਕਤ ਦਾ ਖਲੀਫਾ। ਹਜ਼ਰਤ ਸਾਲਮ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ, ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜੇ ਤੁਸੀਂ ਇਸਰਾਰ ਕਰਦੇ ਹੋ ਬਾਦਸ਼ਾਹ, ਬਾਦਸ਼ਾਹ ਇਹ ਵਕਤ ਵਕਤ ਦੇ ਖਲੀਫਾ ਜੇ ਇਸਰਾਰ ਕਰਦੇ ਹੋ ਕਿ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਕੁਛ ਮੰਗਾ, ਫਿਰ ਦੱਸੋ ਮੈਂ ਹਵਾਏ ਦੁਨੀਆ ਅਮਿਨ ਹਵਾਏ ਦਿਲ ਆਖਿਰਾ, ਮੈਂ ਆਖਰਤ ਦੀਆਂ ਜ਼ਰੂਰੀਆਤ ਤੁਹਾਡੇ ਪੇਸ਼ ਕਰਾਂ ਜਾਂ ਦੁਨੀਆ ਦੀਆਂ ਜ਼ਰੂਰੀਆਤ ਤੁਹਾਡੇ ਪੇਸ਼ ਕਰਾਂ। ਵਕਤ ਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਕਹਿੰਦਾ ਆਖਰਤ ਦੀ ਜ਼ਰੂਰੀਆਤ ਤੇ ਮੈਂ ਪੂਰੀਆਂ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ, ਦੁਨੀਆ ਦੀ ਜ਼ਰੂਰੀਆਤ ਚੋਂ ਕੋਈ ਮੰਗ ਲਓ, ਦੁਨੀਆ ਦੀ ਕੋਈ ਹਾਜਤ ਪੇਸ਼ ਕਰਦੇ ਹੋ। ਮੇਰੇ ਦੋਸਤੋ ਜਨਾਬ ਸਾਲਮ ਕੀ ਜਵਾਬ ਦਿੰਦੇ ਨੇ, ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵੱਲਾਹਿ ਮਾ ਸਅਲਤੁਹਾ ਮੈਂ ਅਮਲਿਕੁਹਾ ਫਕੈਫਾ ਅਸਅਲੁਹਾ ਮੱਲਾ ਅਮਲਿਕੁਹਾ, ਮੈਂ ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਕੁਛ ਨਹੀਂ ਮੰਗਾਂਗਾ, ਮੈਂ ਤੇ ਦੁਨੀਆ ਕਦੇ ਵੀ ਉਸ ਮਾਲਕ ਦੇ ਕੋਲੋਂ ਵੀ ਨਹੀਂ ਮੰਗੀ ਜਿਸ ਮਾਲਕ ਨੇ ਇਸ ਦੁਨੀਆ ਨੂੰ ਪੈਦਾ ਫਰਮਾਇਆ ਹੈ। ਲੋਗੋ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਦਰਸ ਇਹ ਦਿਓ ਲੋਕਾਂ ਨੂੰ, ਦੁਨੀਆ ਦੀ ਮੁਹੱਬਤ ਬਾਹਰ ਕੱਢੋ ਨਾ ਆਪਣੇ ਆਪਣੇ ਦਿਨਾਂ ਚੋਂ, ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਨਮਾਜ਼ਾਂ ਠੀਕ ਕਰਾਓ ਨਾ, ਲੋਕਾਂ ਦੇ ਦਿਲਾਂ ਚੋਂ ਦੁਨੀਆ ਦੀ ਮੁਹੱਬਤ ਨਿਕਾਲੀ ਹੈ, ਦੁਨੀਆ ਦੀ ਮੁਹੱਬਤ ਦਾ ਫਿਤਨਾ ਕੁਝ ਸਹੀ ਬੁਖਾਰੀ ਪੜ੍ਹੀਏ ਨਾ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸਭ ਤੋਂ ਬੜਾ ਫਿਤਨਾ ਜਿਹੜਾ ਦੁਨੀਆ ਦੀ ਮੁਹੱਬਤ ਦਾ ਹੈ, ਸਭ ਤੋਂ ਬੜਾ ਫਿਤਨਾ। ਆਈਏ ਕੁਰਾਨ ਦੇ ਮਿਸਦਾਕ ਬਣ ਜਾਈਏ। ਮੈਂ ਆਖਰੀ ਬਾਤਾਂ ਕਰ ਰਿਹਾ, ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਇਬਨ ਖਤਾਬ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਨੂੰ ਖੁਤਬਾ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ, ਖੁਤਬਾ ਇਰਸ਼ਾਦ ਫਰਮਾਉਂਦੇ ਆ ਤੇ ਆਪ ਐਲਾਨ ਕਰ ਰਹੇ, ਲੋਗੋ ਜ਼ਿਆਦਾ ਮਿਹਰ ਨਾ ਬੰਨਿਆ ਕਰੋ, ਜ਼ਿਆਦਾ ਮਿਹਰ ਨਾ ਬੰਨਿਆ ਕਰੋ, ਮਿਹਰ ਥੋੜਾ ਰੱਖਿਆ ਕਰੋ ਨਿਕਾਹ ਦੇ ਮੌਕੇ ਤੇ। ਇੱਕ ਬੀਬੀ ਆਈਏ, ਇੱਕ ਬੁੜੀਆ ਆਈਏ, ਆ ਕੇ ਕਹਿੰਦੀ ਅੱਲਾਹ ਸਾਨੂੰ ਖਜ਼ਾਨੇ ਦੇ ਰਿਹਾ ਹੈ ਔਰ ਉਮਰ ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਖਜ਼ਾਨੇ ਬੰਦ ਕਰਨਾ ਪਿਆ ਹੈ, ਉਮਰ ਨੂੰ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਕਰਦੀਆਂ ਨੇ, ਅੱਲਾਹ ਔਰਤਾਂ ਨੂੰ ਖਜ਼ਾਨੇ ਦਿੰਦਾ ਹੈ, ਉਮਰ ਬਿਨ ਖਤਾਬ ਖਜ਼ਾਨੇ ਰੋਕ ਰਹੇ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਬਿਨ ਖਤਾਬ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵਮਾ ਜ਼ਾਲਿਕਾ, ਕੀ ਮਾਮਲਾ ਤੇ ਬੀਬੀ ਤੂੰ ਕੀ ਕਹਿ ਰਹੀ ਆ, ਅਗਰ ਅੱਲਾਹ ਖਜ਼ਾਨੇ ਦਿੰਦਾ ਤੇ ਮੈਂ ਕਿਉਂ ਰੋਕ ਸਕਣਾ, ਦਸ ਵਜਾ ਕੀ ਤੇਰੇ ਕੋਲ ਦਲੀਲ ਕੀ ਹੈ। ਉਹ ਬੀਬੀ ਨੇ ਕੁਰਾਨ ਦੀ ਐਤ ਪੜ੍ਹ ਦਿੱਤੀ, ਕਹਿੰਦੀ ਵੈਨ ਅਰਤ ਤੋ ਮੁਸਤਬਦਾ ਲਜ਼ੋਜ ਮਕਾਨ ਜ਼ੋਜ ਬਾਤੈ ਤੁਮ ਇਖਦਾ ਹੁਨ ਕਿਨ ਪਾਰਨ ਬਾਤੈ ਤੁਮ ਇਖਦਾ ਹੁਨ ਕਿਨ ਪਾਰਨ ਫਲਾ تأخذوه منه شيئا أتأخذونه بهتانا وإثما مبينا। ਅੱਲਾਹ ਕੁਰਾਨ ਚ ਕਹਿ ਰਿਹਾ ਖਜ਼ਾਨਾ ਵੀ ਮਿਹਰ ਬੰਨਿਆ ਜਾ ਸਕਦਾ, ਖਜ਼ਾਨਾ ਵੀ ਮਿਹਰ ਦੇ ਤੌਰ ਤੇ ਰੱਖਿਆ ਜਾ ਸਕਦਾ। ਅਗਰ ਤੁਸੀਂ ਔਰਤ ਨੂੰ ਤਲਾਕ ਲੈਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ, ਉਹਦੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਔਰ ਬੀਬੀ ਲੈਣਾ ਚਾਹੁੰਦੇ ਹੋ, ਜਿਹਨੂੰ ਛੋੜਿਆ, ਅਗਰ ਤੁਸੀਂ ਖਜ਼ਾਨਾ ਵੀ ਮਿਹਰ ਦੇ ਤੌਰ ਤੇ ਰੱਖਿਆ, ਉਹਦੇ ਚੋਂ ਕੁਝ ਵਾਪਸ ਨਾ ਲਵਾ। ਕੁਰਾਨ ਕਹਿ ਰਿਹਾ ਖਜ਼ਾਨਾ ਵੀ ਰੱਖਿਆ ਜਾ ਸਕਦਾ ਤੇ ਉਮਰ ਬਿਨ ਖਤਾਬ ਕਹਿੰਦੇ ਜ਼ਿਆਦਾ ਮਿਹਰ ਨਾ ਬੰਨਿਆ ਕਰੋ। ਫਸਾਕਾ ਤਾਂ ਉਮਰ ਲਹਜ਼ਤਨ, ਜਨਾਬ ਉਮਰ ਬਿਨ ਖਤਾਬ ਥੋੜੇ ਜਿਹੀ ਦੇਰ ਵਾਸਤੇ ਚੰਦ ਕਲਮਿਆਂ ਵਾਸਤੇ ਖਾਮੋਸ਼ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ, ਫਿਰ ਮਿੰਬਰ ਤੇ ਖੜੇ ਹੋ ਕੇ ਕੀ ਐਲਾਨ ਕਰਦੇ ਨੇ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਸਾਬਤ ਇਮਰਾਤੁਨ ਵਅਖਤਾ ਉਮਰ, ਔਰਤ ਨੇ ਸਹੀ ਕਿਹਾ ਹੈ ਉਮਰ ਬਿਨ ਖਤਾਬ ਕੋਲੋਂ ਗਲਤੀ ਹੋ ਗਈ ਹੈ। ਅਸੀਂ ਪੁਰਾਣੇ ਪਾਕ ਦੇ ਆਈਨੇ ਦੇ ਅੰਦਰ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਉਤਾਰੀਏ, ਨਾ ਕਿ ਪੁਰਾਣੇ ਪਾਕ ਨੂੰ ਮੋੜ ਕੇ ਆਪਣੇ ਮੁਤਾਬਕ ਕਰੀਏ, ਕੁਰਾਨ ਔਰ ਹਦੀਸ ਤੇ ਆ ਜਾਈਏ, ਔਰ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਨੇਕੀ ਦਾ ਆਗਾਜ਼ ਆਪਣੀ ਜ਼ਾਤ, ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਔਰ ਆਪਣੇ ਘਰ ਤੋਂ ਕਰੋ। ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਬਾਬਲ ਚ ਅਸਰ ਹੋਏਗਾ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਦੁਨੀਆ ਦੀ ਮੁਹੱਬਤ ਨੂੰ ਦਿਲ ਚ ਕੱਢੋ, ਅੱਲਾ ਦੀ ਰਹਿਮਤ ਨਾਲ ਇੱਥੇ ਇਨਕਲਾਬ ਪੈਦਾ ਹੋ ਜਾਏਗਾ। ਆਖਿਰ ਦਾਵਾਨਾ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ।